وش اتکے بریکاں چہ رند، انچو کہ شمارا معلوم ایں، مرچی مئے یا گوش دارگا ات بولی چاروکاں، مئے جو من انی ہمے ہبر کنگا اتاں کہ ما اکثر مئے بلوچانی توکا جو مردم شارٹ فلم بنائیناں، جو بچک، کسانی کسانی بچکاں شارٹ فلم بنائیناں، اشانی گوما من نشتگاں، اشانی گوما گپ و تران کتاں، اشانی ہبرے توکا منا انچو کہتے، انچو لگی کہ وتی سینئرز آنی، اشانی ما سینئرز گوشی۔ اگر کہ مئے بلوچانی توکا بازی انچو ما کسان بیتگی، یک فلمے دبئی کسی نہ بی۔ شریں، آ فلم سک مشہور بیت۔ آ فلم بغیر وسائل ء بنت، آ فلم بغیر کوئی مدد ء بنت، آ فلم بس یک کیمرہ ء پتہ چل گئے کہ انی آ فلم ما بے شک اکا چارت نہ کریں، بلے آ فلم آ رندی انچو مشہور بیت کہ مئے جو فیملی مردم تا در ملک ء ایشاں باقاعدہ آ فلم لوٹائینت۔ اے بلوچی پہلا فلم ء جو سک مشہور بیت۔ من گڑا ہمشانی کرا نشتگ اتاں، گڑا من ایشان ہمے گو کہ ایشان چی کتا، ایشان ایکٹنگ نیتی، ایشان کار نیتی، ایشان کیمرہ نیتی، من گو بلے ہمایانا کہ شما یک آئیڈیا داتا، یک رائے داتا، یک شکلے پیش داشتا کہ اے چیز شما کت کنے۔ بے شک آ ٹائما اینی کرا وسائل نہ بیتا، اینی کرا سینس نہ بیتا، کیمرہ ورک اینا زیادہ نہ زانتا، اینا وائس سے کمو کوالٹی نہ بیتا، لیکن آیانا شمارا آئیڈیا داتا، گڑا اے چیزانی ریسپیکٹ المی اے۔ دیمترے دورا ایشانی ویلیو کم بی، دگہ ٹیکنیکس کاینتی، دگہ چیز کاینتی، گڑا آ چیز جگہ ء زیراں، گڑا بیدے کہ ما یک دومی ریسپیکٹ بکنی۔ سجیناں چی مزنی ہبر نہ واجہ منا چی خراب لگی وتی توکا۔ وتی توکا نہ، مطلب وتی بلوچانی توکا، مئے قوم توکا یک کسانی نقصے ضرور مانی۔ اے ٹیلنٹ ء ریسپیکٹ کت نہ کناں، عزت کت نہ کناں۔ اگر تو یک آرٹسٹ ای، انی من دگہ قوما بچاراں نا، سندھی، پتہ فلمانی، ڈرامہ توکا اکا کار نی۔ نہ، مطلب دگہ اگر ما زبان توکا بچار، سوائے اردو ء، سندھی توکا ایکٹر نی، آیان توکا کیمرہ ورک نی، تو بچار چینلانی توکا نیستی، پشتوانی توکا نیستی زیادہ، ٹھیک ہے، ایکٹنگ باز کم، کیمرہ ورک کم، ساؤنڈ انگا تک ساؤنڈ کوالٹی نی۔ مئے بلوچانی توکا اگر ما بچارا کوئی بھی شارٹ فلمی ما چست بکنا، کوئی بھی، اگر در ملکا بنائینتگین، اگر ادا بنائینتگین، ساؤنڈ کوالٹی، سجیناں چی مزنی ہبر ایکٹر۔ من عمان ء فلماں چاراں، من ایکٹنگ ء چاراں، من حیران باں۔ یقین کنے، حفظہ، من حیران باں۔ من لیاری ء فلم ء چاراں، من ایکٹنگ ء چاراں، من حیران باں۔ چوشی ایکٹر پاکستان انڈسٹری توکا بھی شمارا نہ ملی۔ مطلب، اوریجنل ایکٹنگ کنگ۔ تو ما وتی قوم توکا اے ٹیلنٹ ما، من جب غور کناں، سنگر، اچھا، مئے قوم توکا سنگر گشندہ چکرا، بغیر کوئی سکگے، ترا بلوچستان انچی کسانی چکی مئے کرندے ویڈیو چارت، من شی توار گوش داشت، منی دماغ توکا نا جو کرنٹ لگی، من گو اللہ، چوشین آواز، چوشین انداز، گشندہ مئے کرا، مطلب، مئے قدرتی توکا ٹیلنٹ مانی مئے قوم توکا، بلے مئے قوم جستی ٹیلنٹ قدر نہ زان واجہ۔ اے چیز کدی کدی منا را باز خراب لگی۔ اے جو درسا چہ پیسرا ما تئی دیما نشتو، تو بچار سب کچھ زانا، مگر غریبی ء توکا انگت تک ہچ نہ زانا۔ سب کچھ زانا، مگر غریبی ء توکا ہچ نہ زانا کہ قائد اعظم نی۔ ہاں؟ جی۔ اگر قائد اعظم بہ بی، ما سامان بگراں، ما وتی بہ بنائینا، ما وتی قصہ بکناں۔ ہاں؟ انو منارا آج والا بھی توار کنگا ہے، سما والا بھی توار، ایروائی منی اسٹوڈیو کشائیں۔ بلے آ انچے گوشی کہ 5-6 لاکھ تو پیسرا جنے۔ 5-6 قسط مارا پیسرا بدے۔ بالکل، بالکل۔ ہاں؟ پدا سہ ایکٹر مئے زورے تو۔ کہانی توکا چے۔ سہ ایکٹر آ سہ ایکٹر ہمیکا پیسہ لوٹا، کہ ہمیکا منا قسط دا۔ آج کے فالتو پیسہ میں کویا چے خرچ کرا۔ بالکل، بالکل۔ ہاں؟ کیا ایشاں چے فائدہ نہ مل لگا ہے۔ اچو ڈسٹریبیوٹر چے بھی کدی کدی مارا نقصان بیتگ ات۔ فلم ما ڈسٹریبیوٹر داتا، ڈسٹریبیوٹر کے ڈبہ ایرا۔ ہاں؟ اب دگہ فلم ء ڈبہ ایرا، نام منی فلم ء گی، کدھر بھی نہیں چل رہا ہے، یہ دیکھو رکھے ہوئے۔ آ سہ جگہ سندال لگائیں۔ بے ایمانی جو ہستے نا، عام ہے۔ مگر انڈسٹری فلم لائن ء توکا پدا بھی ٹکایا اثر است۔ مطلب ما دگہ، ما یہ گوشگیں کہ مئے بلوچانی توکا، مئے توکا، ما ماشاءاللہ باز، انی و باز اپریشیٹ کناں، انی و باز دلبڈی دیاں۔ باز باز منتوار شمے، شما ادا کال بھی کنے، دلبڈیا کال بکنے تاں۔ ادا مارا مئے واجہ ما گپ بکنے تاں، یا مئے ٹاپک سرا گپ بکنے تاں، سرحال سرا گپ بکنے تاں، نمبر شمے اسکرین سرا ظاہر ہیں۔ تو باز مارا دلبڈی دیاں، لیکن انگا بھی منا اے چیز کسانی یک من دلے توکا یک خبرے ہستے کہ مئے قومے توکا ٹیلنٹ بازیں۔ اگاں ما دگہ قوماں بچاری، مئے قومے توکا قدرتی ٹیلنٹ بازیں۔ بلے چیا؟ یقین کن اے بھی سرپد نہ باں۔ بغیر کوئی مردم ترا پتہ فلم یا ڈرامہ وانی، 3 سال ڈپلوما کاں، پیسہ داں، زر داں، اور ہمیں مئے مردماں من کجا سکتا، تو کجا سکتا۔ ادا نندارینتے، لاتے کسانا مارا ظاہر بری سوچ سرپدی کو، مئے استاد بیتا، لیکن اے مئے استاد بھی نہ سکتا۔ مارا جو سکارونو کہ مردماں آیا بھی نہ سکتا۔ تو اشی مطلب ہے مئے قوم توکا ٹیلنٹ مانے، بلے قدر نیست۔ قدر نہ کنا۔ مئے وتی مردم جب تک مارا قدر نہ دیا نا، ڈنے مردم انچ چے گلا۔ نہ، بلوچی یک رگے مانی نا، تو منا ہچ نہ سمجھے، ما ترا ہچ نہ سمجھا۔ چیز جو گڑا ہمیں نا، ہمیں چیز۔ ما مئے توکا ہوں، تو گوشے اے مئے توکا۔ جی، جی۔ یار، اے مزاری پرانے مئے ایکٹر ہیں۔ ارے بھائی، تے آ زمانہ شو بلے۔ بچا، اے ابر، آ زمانہ شو۔ من گوشاں، بابا، شمارا آئیڈیاز کیا داتگا؟ ہر کس گوشی ہر چیزی آ وتی واسطے، مئے واسطہ من نہیں۔ یقین کن، من ہمارندی ہمیں ابرا من لیاری نشتگی تو میں اب گپے سرا بحث کو۔ منا گوشتے کہ اشانا و نئے تیش، من گو، بلے شمارا آئیڈیا کیا داتا؟ آئیڈیا، انی تو ڈرامے واسطہ چو واجہ گو کہ من ڈرامے، پہلا گوشی کہ آئیڈیا شیئر بکن۔ آئیڈیا چی تئی کرا؟ بالکل۔ شمارا آئیڈیا ہمیشہ داتا، چاہے انی شمے بھی زمانگ رو، شما بھی اچ سجی زندگی نئے۔ ہاں، یار، چو کرا، ما آگا دل بڈی لیا، ما منی گنا کار کنا، منی گنا مثلاً تو کار ہے۔ اچھا۔ ما جب تک تو ترارا ایکٹر ما بنائے نا، جی۔ تو منی سین بیکار بھی نا، من سین بیکار بھی۔ بالکل۔ بلے واجہ دے میں کالر ہمراہ داری کنگے، مئے مراگش فرسٹ کالر۔ السلام علیکم۔ کوئی کائے چو کجن چی؟ ماجد آسکانی تربتان چی گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ میڈم، نام تو منی غلط گئے، واجد آسکانی۔ منا معاف بکا، من استی۔ آئیے منا گو ماجد۔ ماجد، واجد، بلے من ترائی چی مخاطب کو نا۔ چون ہے تو؟ ہاں۔ خیر، وشے، من شمارا درستاں دلبڈی دے کہ چنوشیں وشیں پروگرامے کتا اور واجہ نشتا۔ واجہ وہ ببخش، ما دیر کوشش کتا کہ کال بکناں، لیکن ما چہ نیوز ءَ گوں اگر دیان دیگہ بکن کہ بلکہ شما ہم صحیح گلشن اقبال جو دھماکہ بوتن نو۔ انی؟ جی۔ اچھا۔ اور دھماکہ چہ بازیں مردمے زخمی اور بازیں مردمے بیران بوتگ اور نوں ما چارگا اتاں کہ ریسکیو انگا تک، مطلب، دنگ تک کمپلیٹ نہیں، انگا کوشش کنگا ایں بازیں نہیں۔ جی، اللہ پاک خیر کرے انشاءاللہ۔ اور اچانک تو یہ نیوز مرر گو اور من یقین کا من یکدم منی دل عجیب بیت۔ سوبے سرا مطلب آ بیتا نا، کنفیوز بیتا۔ اچھا واجہ، تو مارا کال کتا تو میں سرحال سرا یا مرچی ٹاپک سرا چیزی گپ کنگ لوٹے؟ ما واجہ ہمیں گوشگ لوٹاں کہ مئے قوم توکا نوجوان سک بازیں، ٹیلنٹڈ نوجوان خاص کر۔ بالکل۔ من وت ہم کوشش کنگاں کہ ما یوٹیوب چینلے بہ بنائیناں وتی واسطہ، جو ولاگز وغیرہ جی، ہستاں۔ بالکل۔ باز مزنی کوشش تے بکاں، بکاں، اسٹارٹ بکاں۔ نوں واجہ گوشگ لوٹاں، مطلب من چی بکناں، یا کہ ولاگز بکناں، یا کہ ما وتی دومی نیمگا جو وانگ بوگا، انجینئرنگ وانگا ما الیکٹرانک وارا، الیکٹرانک انجینئرنگ، نوں من چی بکناں، ولاگ بکناں یا کہ انجینئرنگ توکا، چہ کہ دو چیز یک وڑ نوی۔ چلو، باز باز منتوار، تو مارا سوال جست کو، مراگشا بچار، واجہ تی جوابا الما دا۔ واجہ اے گوشگیں کہ بزاں منی دل گوشی یوٹیوب چینل مرچا سجے بنائینگا یا کوشش بکنے کہ بہ بنائینے۔ او گوشاں ہرچ گامے چست کنگی چست بکنے۔ تو مرچا اشانی توکا فائدہ بازیں نا۔ تو اے گوشی کہ منی کرا ہمشی کہ من یوٹیوب چینل چے بہ بنائینا، وی لاگ بہ بنائینا، یا پھر ما وتی اسٹڈی یا وتی وانگا ما وتی کنٹینیو بکنا، یا ما اے کپا برواں، آ تئی کرا جست کنگ لوٹی۔ دراصل وانگ اے ٹیم ءَ درستا چہ مزنیں ضروری چیزے۔ جی، جی۔ وانگ ءَ چہ انچو سمجھ کہ ما نہ وانتا، ما انگت تک پشتا ہیں۔ اگر ما بوانتی، ما انشاءاللہ تعالیٰ اے ٹیم ءَ لندن امریکہ ءَ تو۔ اے انڈسٹری منی انچی نہیں۔ سئے چار پکچر بکتے ما بال تو نہ برتا۔ جی، جی، جی۔ ہاں؟ اچو جو محبوب اعظم کہ کسے خطاب ہے؟ ہاں۔ آ بھی انگوٹھا چاپ ہے۔ یک سیٹنگ والا ہے۔ پلاٹانا، جنگا پلاٹانا۔ جی۔ مگر آ ٹائما مالک وت فلم داتگ ات۔ درو کمپنی ءِ ملازم اتاں۔ آئی ءَ را چکسے ہمت بو جو مالک ءِ دیما گوشگا من فلمے بنائیناں۔ بالکل، بالکل۔ تو اے ذہن جو استے نا، اے ذہن ءَ را تو دار کت نہ کنے۔ کسی ذہن ءَ را تو دار کت، ما چار پنچ کسیں۔ جی۔ تئی ذہن ءَ من دار کت نہ کناں، منی ذہن ءَ تو دار کت نہ کنے۔ اچھا واجہ، ادا مئے ما کالرے ہم ہمراہداری کنگے۔ کئے چہ کجا چی؟ پدا ہبرا کنٹینیو۔ شکیل شکور گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ میڈم چون ئے تو؟ الحمدللہ، تو چون ئے شکیل؟ ما الحمدللہ، شکر الحمدللہ۔ مرچی شما باز وشیں پروگرامے کتا کہ تقریباً منا و ٹائم نہ رسی کہ صبح سرا مروں بازار، لیکن مرچی برے قدرت ءَ چونے ٹائم رستا کہ جو میں شمے پروگرام مرچی چارگا ہوں۔ بس اے قسمت اور منا باز خوشی بو، مرچی مئے واجہ استیں، مئے دیما ایں اور بلے من واجہ گوں من یک شکایتے کناں جی۔ کہ اے واجہ استیں وت ما وت فلم کناں کراچی توکا، آرٹسٹ بچا کیچا بھی استیں، تربتا بھی آرٹسٹ استیں، لیکن ایشانا اے نہ سوچتا مئے سینئر آئیں، ما ایشانا وتی سینئر لکھاں۔ جی، اے نہ سوچاں کہ ما کیچا بروئیں، گوادرا بروئیں، پنجورا بروئیں، ایشانا اور بھی کار بکنیں۔ اچھا شکیل، تئی ویسے من واجہ نی کر جست کر، تئی شکایت بالکل یک جگہ بالکل صحیح ہے، بلے من ترا خبرے گوشاں کہ کوئٹہ انچی یا بلوچستان انچی یا پنجاب انچی، یہاں تک کہ پنجاب انچی انڈسٹری چیا کہ کراچی آئیں، گڑا مردم پیسرا وت کہ وتی آڈیشن دا شریں، چیا کہ اکثر مردمانا پتہ نہ بی، اے یک انچی مشکل فیلڈ ہے نا، اے باز مشکلی فیلڈ ہے۔ اکثر مردمانا معلوم نہ بی کہ کجا کجا ٹیلنٹ استی۔ گڑا تئی کرا، من انی ترا را گوشگا یا، صحیح ہے؟ اگر تئی کرا ٹیلنٹ استی ایکٹنگ ہے تو یک ٹکٹے بکا، برو کراچی آ، برو واجہ کرا، بگو واجہ من ایک آرٹسٹ یا منی کرا ٹیلنٹ استی، وتی آڈیشن بدے۔ گڑا اگر تی ٹیلنٹ را سرہاگ نبی یا ترا را تی ہیلپ کنگ نبی، گڑا تو بزاں شکایت کت کنے۔ ویسے منی جی، میڈم، ایشیں کہ منی جند ہم یک آرٹسٹ ہے، من بلوچی فلمانی ازمکار ہوں۔ اچھا، شکیل شکور، او من بلوچی فلمانی توکا ہم کار کتا، اسٹیج سرا ہم کار کتا۔ ماشاءاللہ، اور مزنیں آرٹسٹ جی گڑا۔ جی، اور منی فلم جو استیں لاسٹ ہمیں کارست بوتا، جو کارست ما حفیظ لال گوما کار کتا۔ اچھا جی۔ لیکن ما ہمیں لوٹا کہ ما استیں کراچی جو آرٹسٹ ہاں، ما ایشانی گوما بھی اور بہ بیں کار اے گو تو بیا کراچی آ۔ جی۔ تو بیا کراچی آ۔ ما کراچی ہوں میڈم، ما انگت گلگ کنگا۔ اناں بس تئی گلگ بالکل کراچی ہوں، صرف اسی کہ واجہ ہوتی ہے تو برابر نہ، بلکہ واجہ کجے پتا کجا انچے، کجا انچے، کجا آئی کہ لسٹ توری ہے پورے بلوچستان میں۔ باز باز منتوار شکیل، تی کندگ ماشاءاللہ باز وشاں، باز باز منتوار۔ اور شمارا اگر ٹیلنٹ استی، اگر ایکٹنگ استی، من انچو گو کہ من مننا ہی ابرا، من مننا ہی ابرا کہ مئے بلوچانی توکا قدرتی ہنر مانی، فن مانی اور آرٹ فن تو باز مانی۔ تو شمارا اگر محسوس بیگی، اگر شما بلوچستان کجام ہم جگہ انچی نشتگے، پہلا کراچی تو بیائے تا۔ پہلا بگوشتا تو صحیح کہ ما آرٹسٹ ٹیلنٹ ظاہر بکنے ٹیلنٹ ظاہر بکنے تو گورا شکایت۔ آ واجہ آ بلے فلمی آئی شکایت من ترا گوشگا یا۔ آ گوشی شما جو استے کیچ آ یا اے اندر دمگا نیا ہے۔ صحیح شما فلم بنائن گئے، شما اودا نیا ہے، مارا، ما بھی ایک آرٹسٹ ہی، شما مارا چیئے دیما نیا رے۔ نہ، ما انکار نہ کنی۔ مگر مئے توکا ایک عادت ہے نا، مارا کسی ببا۔ فلمیں بنائینگا، جی۔ پروڈکشن مارا ببا۔ جی۔ یک پروڈکشن ہستت، یک گانا ہستت۔ مگو یار، میں بلوچستان نہیں آتا ہوں۔ کیونکہ ہمارے بلوچوں نے آج تک ہم کو نہیں بلایا کہ تم آؤ گوادر میں ایک ویڈیو فلم بناؤ، آؤ ایک تربت میں بناؤ۔ آج میں چار دیہاڑی کے لیے اچھا، تو گوشے کہ تو مارا توار بکن۔ او نا، پروڈکشن آئینی کرا باز ہیں، پیسہ باز ہے آئینی کرا، سامان گت کو تا آ گوشی کہ، اے گوشی کہ ما آرٹسٹ ہی، مارا شما توار بکنے۔ واجہ گوشی کہ شما مارا اے دو جنگ اشارہ سالو دو کپا چے مقابلہ ہے۔ من تو غریبی ہوں نا، منی کرا ہچ نہیں، مقصد منا تو دنیا توار کا۔ جی، جی۔ مرچی شما توار کو نا منا را۔ جی، جی۔ ہاں؟ 2 بجا ما پدا نیولا ہوں، بلوچی ویڈیو۔ بالکل۔ ہاں؟ شپا پدا نشتگوں۔ آسرا اللہ ہے، کسی بلوٹائینی۔ جی بالکل، اگر شما، ہما ہبر کہتے کہ اگر شمے کرا ٹیلنٹ ہستی، بلوچستان کجام ہم دمگا شما نشتگے، شمے کرا ٹیلنٹ ہستی، یک ٹکٹے، یک ٹکٹے بروے کراچی ءَ، ہرچ بلوچ ءِ کراچی توکا سیاد ہستاں ہو، شمارا لوگ بھی ملی۔ بروے کراچی ءَ، بروے ہما جگہ ءَ شما نمبراں گولت کنے کہ کجام جگہ ءَ چے کار بیگی، اودا ایشانا آرٹسٹانی ضرورت ہے جو فلم بنائینگا ہیں، شارٹ کٹ فلم، شارٹ فلم بنائینگا ہیں، چیز بنائینگا ہیں، آرٹسٹانی سخت ضرورت ہے۔ اگر شما بہترین آرٹسٹ ہے، دیما تو بیائے تا، دیما ایک ضروری ہے۔ آؤ۔ نا؟ بیائے، ما شمارا انکار نہ کناں۔ ما و 24 گھنٹہ ہمے کار کناں۔ ہر جگہ رواں، ترا براں، ٹرین کناں ترا۔ ترا یکے فلمے توکا ٹرین کناں، تو دارگ نہ بئے گڑا۔ ماشاءاللہ بچا، ٹریننگ بھی زیرے۔ ویسے واجہ تو اکیڈمی گڑا چیا پچ نہ کنے؟ اکیڈمی کجا چے پچ کناں؟ منی دفترے باڑا منی کرا نی۔ لوگے توکا پچ دفترے لوٹی، پدا صوفہ سیٹ لوٹاں، پدا مردم لوٹاں۔ پدا حسین ءِ پیمیں سہ چار انچیں کیمرہ مین، ایڈیٹر بیایاں، برواں نیم پیالی چاہ وراں، آ بھی منا نقصان ہے، منی کرا نے۔ باز بلے خرچے۔ ما اسٹوڈیو دفتر ات نا، منی دفتر جنک اتگ اتاں۔ اچھا واجہ، اے اسٹوری کنٹینیو کریں، ادا کالرے ہمراہ داری کنگے۔ فاروق احمد پنجگور آں چے گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ فاروق تو نوکی واباں چے پاد اتکگے؟ من کمو طبیعت سیٹ نہ ہمیشی ہے، بلے منی دل ءَ گوش مئے وشا بار بزو چکو ہبر بکن گوشو۔ ای باز باز منتوار، اللہ پاک ترا صحت بداں۔ جی فاروق، چے گوشگ لوٹے؟ جی انچو شمئے بلوچی پروگرام ءَ منی دل ءَ گو کمو گپ بجن گوں شما۔ شری گڑا تو کمو شری انرجی بزیر گپ بجن، تو بھی گڑا مارا را واب دے گڑا گوشی نا۔ فاروق؟ چلو فون کٹ بیت۔ صوبے سرا ما وعدہ کہ من یک کسانی مثالی دیں۔ واجہ کسانی مثالی دات کنا ویسے من۔ من بالکل نشتگا ایکٹیو وتی کمرہ توکا، منی ماسی کہتے شپا، منی خالہ ماسی گوشنتے بلوچی توکا۔ ماسی کہتے شپا نندی، من گوشی مما، منی ماسی من گوشی مما۔ نندی گیاسک جان، گیاسک جان، یعنی من نشتگا، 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 آخری ما سرجاہ زیرا چو لوٹاں گوشاں، دیدی، تو منا چون واب دے گئے۔ پھر کوشش ہمیں بکنے کہ فون کنے نا مردم کمو خوش خوش بی ہبر بکا۔ فون ہے توکا ویسے بھی انسان را خوش خوش بیگ لوٹی ہبر کنگ۔ آواز ہی نا۔ بالکل۔ آواز ہمکر انرجیٹک بی، ہمکر دومی انسان توکا انرجی کہتی۔ جی واجہ تو جو اسٹوری گوش گئے تھے یہ کنٹینیو کنی۔ نا تو ما گوشگا، چے گوشگا تو ما منی ذہن بھی دگہ پاسو شو، ہاں۔ اناں بچا، مئے کالر اے پروگرام ءِ واسطہ، تئی واسطہ، منی واسطہ، اشی واسطہ ضروری ہاں۔ نا؟ تو ہمے ہبرا منی بدتمیزی ءَ کمو کناں کہ ترا را گوشاں کہ واجہ کال ہی نا۔ من حالانکہ باز خوف بھی کہتے ادا رمضان مئے ملا اتکگا بیتگاں۔ من آئینا اشارہ کتا کال، بلے گوش کت نہ کتا۔ خیر تو سمجھے تھی فیلڈ۔ منا تو درو۔ ہاں تو ایک جنکی بارہ گوش گئے تھے واجہ، کئی بارے گوش گئے، گوشی تو گو کہ میں بارے موت بھی بھی عالم۔ ہاں، ما سندھی فلم کنگا ہے کہ سندھا۔ ایک جنکی آرا بلن زوری گھوڑا سر ایر کا۔ او بابی۔ واپس گھوڑا سرا۔ آنگا گھوڑا چار قدم جت جنک بے ہوش ہو۔ اللہ۔ جنک بے ہوش ہو۔ ہاں، گڑا۔ نا جنک ایک پاسو آپ ماپ جتے۔ میں کو اتارو یار اس کے کپڑے، ہم کو دے دو، ہم بیٹھ جاتا ہوں یار۔ بیٹھ جاتا ہوں۔ گڑا تو نشتے۔ ہاں، گڑا ڈپلیکیٹ کو تو چس کا چگل داں گھوڑا سرا بنا رہا۔ کما گو یار، کمو دیما بس کٹکاں چاٹ ءَ را۔ تو بھی ترستے۔ انچے انچے چاٹ ما داتا نا۔ بالکل، بالکل۔ یک پکچر است، میرے انصاف ہم چونے نہیں۔ یک مردمے 3 سال ہیں۔ ڈائریکٹر واسطہ ہر دے شپا بیگیا کباب، تکے، پکوڑا۔ اے وانگا تک بھی، اے وانگا تک بھی ہو۔ یک روچے آئی چاٹ درت۔ میں ڈائریکٹر وہ مداری، یہ عزیز بٹی پارک نہیں ہے۔ ہاں جی۔ ادھر آدمی جاوے پانی میں، بابو نہیں ڈوبے گا، 1 منٹ میں نکلے گا۔ فائٹر ہے یار، اپنا جمپ مارے گا، تمنا سمجھ کے۔ ہاں جی۔ بابو چلو سر۔ ہاں جی۔ آؤ ادھر چھوٹے آئیے، وہ مزاری دلدل ہے نیچے۔ ایسا جاؤ، روڈ سے پیچھے ٹرن کرو، چھوٹا سا پانی ہے۔ جی۔ ہاں؟ جی۔ وہاں دلدل نہیں ہے، صاف ہے۔ جی۔ میں وہ سر، میڈم آؤ، بولتا ہے پبلک بہت ہے ادھر، یہ وہ۔ ما اے رکش آنگو برت۔ جی۔ آنگو برت، اچنے یک مالی ہے۔ ہاں جی۔ مالی آئی ءَ تمنا توار کا، اے 100 روپیہ بزور تو کیلا، مالٹا، فروٹ بیار مئے واسطہ نا۔ جی، جی۔ سمجھے؟ پدا آ کہ رو، جی۔ اے تمنا ہمے شبنم ءَ را دھکا دا آپ ءِ توکا۔ شبنم کہ اٹی تمنا ءِ جند رو آپ ءِ توکا کپی۔ اے شاٹ ات۔ آ مردکو ریوس بو بچک۔ ریوس بو آیا۔ آیا ادا جت، اودا جت۔ ہاں۔ تو نی اسٹوری یاد بکن واجہ، ادا کالرے ہمراہ داری کن کہ من بھی بے حال با، واجہ بھی بے حال با، دونانی میموری باز کم۔ جی، میں ما کالرے ہمراہ داری کن کہ کئے؟ کریم شاہوانی پنجگور انچے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام، بانک گوہار تو جوڑ وش شریا؟ واجہ ما بالکل جوڑ، تو چونے، طبیعت چونے، چون گوزگے تی روچ؟ الحمدللہ شکر، منی گوہار شمے دعا برکتا روچ پہ وشی کنزانے، انشاءاللہ روت و آسر بی۔ آمین۔ تو باز وشی گپے کہ واجہ حسین مداری والا اختا واجہ را وشات کنن، دلے جہلانکی گوں واجہ وشات و شریا۔ بس شکر الحمدللہ، اللہ ترا آباد بکا کہ تو مئے واسطہ کچھ سوچت۔ واجہ برے برے ما گوستگ ما ترا دیستگ گسے دپا ڈیکی دیما تو نشتگے، زبیر ٹھاکر چہ تو نزدیک تو نیارتگ مرچی۔ ہاں، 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 صحیح، ہاں، صحیح۔ ہاں، چنا۔ اچھا۔ واجہ تو مراگش چارگے چون لگگی ترا را؟ ہاں، ما مراگش بارے ہم واجہ حسین ءَ گپ جنگا، مارا انکریج کناں کہ واجہ حسین مداری ہما مردم بوتا کہ آئی مارا انٹرٹین کتا۔ آ چاہے ڈرامہ بہ بی، چاہے فلمی دنیا ءِ توکا، بلوچی فلمی دنیا کہ فلمی بھی بچے بوتگاں، تو ہر چیزی کہ دیما آتا تو حسین مداری ءَ وشیں و جوانیں رولے پلے کرتا۔ بالکل۔ تو ایوڑے مرد ہی میں مال و مڈی ہاں، منی گوار، میں ہستی ہاں۔ ایشانی پہازینگ و ایشانی رکینگ میں واسطہ انتہائی ضرورت ہے۔ بلے بیا کہ بدقسمتی، انفارچونیٹلی، مئے علاقہ انچیں علاقہ ہے کہ مئے بلوچانا یعنی کہ شریں، یعنی کہ ریسپانس چہ حکومت ءِ طرفا رسگا نہ۔ پرچہ ایشانی واسطہ مرچی اگر ادارہ بوتے تو واجکارا شتگے ہما ادارہ سرپرستی ءَ، آ کہ ذمہ ہما زرتگے تو آئی فلمے بنائیں تو انٹرٹین کو مارا، یعنی ہر چیز ءَ، یعنی کہ سر پورے بنا کو، چاہے فلم ءِ شکل ءَ، چاہے ڈرامہ ءِ شکل ءَ، چاہے ہر چیز ءِ شکل ءَ، تو آیاں یعنی وشیں جوان ونی وڑے آرا زرت و پدا آرت اسکرین ءِ دیما مارا پیش داشت۔ بلے بدقسمتی ءَ گورنمنٹ ایشانا ہم مدد و کمک و تعاون کنگا نہ۔ و ایشانی جند کا آخر کائن و یعنی کہ ضعیف۔ اچھا، واجہ، اے شریں ایشانا، جی، جی۔ آرٹ گورنمنٹ ءِ ریسپانسبلٹی ویسے تو نہیں، اے میں وتی قوم مردم جو اکثر فائننس جو کننتی، آ عام مردم بینتی نا، اے پرائیویٹ پروڈکشن کہلائنی، گورنمنٹ پروڈکشن نہ کہلائنی۔ اور من ہمیں گوشاں کہ میں شمے توکا ہرچ مردمی کہ ایشانا فلم بنائینگے واسطہ، واجہ تی باز باز منتوار تو مارا کال کو، پرچا کہ مارا نی بریک ءِ نیمگا بھی روگی۔ میں شما، ما شما ایشانا سپورٹ کت کنی۔ تو میں شمے توکا مردم جو صاحب حیثیت آں، آ جو فلم جوڑ کنگ لوٹاں، بازیں کس فلم جوڑ کنگ لوٹاں، در ملک ءِ توکا بازیں کس فلم جوڑ کنگ لوٹاں، نا ڈائریکٹرے لوٹی یا وتی نام لوٹی، گڑا آ بیدے کہ ایشانا فائننس بکنا، تاکہ یک شریں پیمانے توکا یک فلمی، یک ڈرامہ جوڑ بکنا۔ ادا اتکا وہد یک کسانیں بریکے، پدا شما دیما حاضر بی، میں گوما بیتاں۔